سنڌو ديش مقدر آ، سائين جي ايم سيد رهبر آ. دوستو ۽ ساٿيو، جيئن ته اوهان سڀن قومي ڪارڪنن کي اها ڄاڻ آ ته هي جنوري جو مهينو هر سال جيان سنڌ جي ان رهبر سائين جي ايم سيد جي نالي سان قومي ڪارڪن ۽ سنڌ جو پڙهيل لکيل باشعور طبقو منسوب ڪندو آ، جنهن سنڌ جي بقا ۽ آزاديء جي جدوجهد لاء اسان سڀني سنڌي قوم کي هڪ ٿي آزاد وطن لاء جدوجهد ڪرڻ جو درس ڏنو. اڄ هڪ سئو ٻاويهين، هڪ سئو ايڪيهين سائين جي سالگرهه آهي هن 17 جنوري تي ۽ جيئن ئي هي مهينو اسٽارٽ ٿيو آهي يا ان کان اڳ ۾ ته رياستي ادارن جي پاران ڪجهه ماڻهن رياست جي دلالي ڪندي سائين جي ايم سيد ۽ ان جي فڪري پوئلڳن جي لاء محترم سائين آريسر صاحب هجي، بشير خان قريشي هجي يا ٻيا هجن انهن جي لاء گهٽ وڌ ڳالهائڻ جو هڪڙو سلسلو شروع ڪري ڏنو آهي. سو اصل ۾ اهي سڀ شيون جيڪي آهن اهي هڪ پري پلان تحت ماڻهن تائين پهچايون وڃن ٿيون پر سنڌ جو باشعور نوجوان قومي تحريڪ جو بهادر ڪارڪن ۽ سنڌ جو گهڻ گهرو ۽ پڙهيو لکو ماڻهو دانشور، اديب، ليکڪ، وڪيل، استاد جيڪي به هن سماج جو حصو آهن اهي انهن ماڻهن کي چڱي ريت سڃاڻن ٿا. انهن جو ماضي ڇا هو، حال ۾ ڪيئن هلن ٿا، مستقبل لاء ڇا ٿا سوچن. سو انهن سڀن شين تي ڌيان ڏيڻ جي بجاء يا انهن تي تنقيدي جائزو وٺڻ جي بجاء يا انهن کي جواب ڏيڻ جي بجاء فوڪس سائين جي ايم سيد جي سالگرهه کي ڪرڻ گهرجي. سن جيڪو سنڌ جو سياسي ڪعبو آهي ان جي لاء سڄي قومي تحريڪ جي ورڪرن کي سموري قومي تحريڪ جي ورڪرن کي جيڪي به هن ڳاڙهي جهنڊي ۽ سائين جي ايم سيد جي فڪر سان لاڳاپيل آهن انهن کي هن سالگرهه جي موقعي تي ڀرپور شرڪت جي دعوت ڏجي ٿي. اسان جون ڀيڻون، اسان جون مائرون، اسان جون ننڍڙيون ادڙيون، اسان جا ڀائر جيڪي به قومي تحريڪ سان لاڳاپيل ماڻهو آهن يا قومي تحريڪ کان ٻاهر ويٺل قومي سوچ رکندڙ ماڻهو آهن تن سڀن کي پنهنجي فيملين سميت 17 جنوري تي سنڌ جي رهبر محترم سائين جي ايم سيد جي سالگرهه جي دعوت ڏجي ٿي ۽ گذارش ڪجي ٿي ته هي سائين جي ايم سيد جي سالگرهه ڀرپور نموني ملهائجي ۽ سڄي دنيا کي اهو پيغام ڏجي ته اسان سڀ هڪ آهيون ۽ سائين جي ايم سيد جي ان سنڌو ديش جي ڳالهه کي اڳتي کڻي هلڻ لاء سڀ گڏ ٿيا آهيون. اچو ته هيء سالگرهه ان نعري جي هيٺ ملهايون ته نه کپي، نه کپي، پاڪستان نه کپي، ڊاهينداسون، ڊاهينداسون، پاڪستان ڊاهينداسون ۽ ٺاهينداسون، ٺاهينداسون، سنڌو ديش ٺاهينداسون. سنڌ جي واحد مسئلن جو سڀن مسئلن جو واحد حل سنڌو ديش جي آزادي سان آهي. اڄ تازو پاڻي جي ڪينالن جو مسئلو آهي. انهي کان پهريان سنڌ جي زرخيز زمين الاٽ ڪري فوجن جي حوالي ڪرڻ وارو مسئلو هيو. ڪلهه ڪالاباغ ڊيم جو مسئلو هو، انهي کان پوء ٿل ڪينال جو مسئلو ٿيو، اهي مسئلا هنن جي پيٽي ۾ ڀريا پيا آهن. هڪڙي پيتي آهي جنهن ۾ هنن جا مسئلا اهي ٺهيا ٺڪيا پيا آهن ۽ هڪڙي مسئلي مان جيڪڏهن جند ڇڏائي ۽ سنڌي ماڻهو ٻاهر جڏهن بيهن ٿا ته اسان هي جدوجهد ڪئي سي هي مسئلو حل ٿيو ته وري ٻيو مسئلو هو اسان جي ڪنڌ ۾ وجهي ڇڏن ٿا ۽ وري انهي مسئلي کي کڻي اسان پورائو ڪرڻ جي چڪر ۾ ۽ ختم ڪرائڻ جي چڪر ۾ به جدوجھد ٿا ڪيون ۽ ان جا رياست جا جيڪي ساٿاري آهن جيڪي انهن جي اشاري تي حڪومتون به ٺاهين ٿا ۽ حڪومتن جا ساٿاري به رهن ٿا پوين ويهن سالن کان وٺي سترهن ارڙهن سالن کان وٺي حڪومت پيپلز پارٽي جي آهي پر اسيمبلين مان ٺهراء به پاس ڪرائيندا تان جي لاء ڪڏهن پريس ڪانفرنس ڪندا ته انهي ۾ سنڌ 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 به ڪندا ڏاڍي تان کي شعر و شاعري به ٻڌائيندا پر مقصد هنن جو اقتدار آهي اهي هنن جا صرف حربا آهن جيڪي استعمال ڪري ماڻهن کي اسان جي اٻوجهه سنڌي ماڻهن کي بيوقوف بڻائڻ جي ناڪام ڪوشش ٿا ڪن پر اڄ هي جيڪو ڊجيٽل سوشل ميڊيا جو دور آ ان ۾ سنڌي ماڻهو اهي سڀ شيون سمجهن ٿا اچو خوف مون نڪرو ۽ سائين جي ايم سيد جي سالگرهه ۾ ڀرپور شرڪت ڪري دنيا کي اهو پيغام ڏيو ته اسان سڀ هڪ آهيون ۽ سائين جي ايم سيد جي نظريي هيٺ سنڌو ديش جي آزادي جي لاء جدوجهد ڪيون ٿا. ان سان گڏوگڏ آئون سڀن قومي تحريڪ جي انهن پارٽين کي جيڪي ڳاڙهي جهنڊي کي پنهنجو قومي جهنڊو سمجهن ٿيون ۽ سائين جي ايم سيد کي پنهنجو رهبر تسليم ڪن ٿيون انهن کي به آئون دعوت ڏيان ٿو ته اچو ته سن ۾ هڪ گڏجي وڏو پروگرام سائين جي ايم سيد جي نالي سان سالگرهه جي حوالي سان ڪجي. اسان جي پارٽي جيئي سنڌ متحده محاذ اوهان سان غير مشروط طور تي ان جلسي ۾ گڏ آهي. اسان جي ڪا به شرط شروط ڪونهي ڪا صرف اها ئي خواهش آهي اسان جي ته قومي تحريڪ جون جيڪي به ڌريون آهن، سائين جي ايم سيد جا جيڪي به پوئلڳ آهن، مختلف پارٽين ۾ جيڪي ويٺا آهن يا جيڪي اڳواڻي ڪن ٿا، اهي هڪ پليٽ فارم تي گڏ ٿي هڪڙو جلسو ڪن، هڪڙي ئي نعري هيٺ ته پاڪستان نه کپي. ڊاهينداسين ڊاهينداسين پاڪستان ڊاهينداسين ٺاهينداسين ٺاهينداسين سنڌو ديش ٺاهينداسين انهن ٻن جملن تي اسان پنهنجون سڀ اهي شرط شروط جيڪي به هوندا آهن اهي ختم ڪيون ٿا اچو توهان اڳواڻي ڪيو توهان جون تقريرون هجن اسان هيٺ ڪارڪن ٿي توهان کي ٻڌنداسين پر شرط اهو آ ته ان نعري هيٺ ڊاهينداسين ڊاهينداسين پاڪستان ڊاهينداسين ٺاهينداسين ٺاهينداسين سنڌو ديش ٺاهينداسين ٻي ڪا به شيء نه هوندي جيستائين سنڌو ديش جي آزادي جي لاء کليل طور تي اظهار ڪري سڄي دنيا کي نٿا ٻڌايون تيستائين دنيا به اسان سان ان سڄي معاملي ۾ ڪنيڪٽ ٿيڻ لاء تيار ڪونهي ڪا. اتي به کوڙ سارا سوال ٿين ٿا جيڪڏهن دنيا ۾ ڪٿي ڪو پيغام پهچي ٿو، ڪٿي سنڌي نوجوان ويٺا آهن، ڪٿي ڪنهن پارٽي جي ليڊرشپ ويٺي آهي ۽ اتي ويهي جڏهن سنڌو ديش جي ڳالهه تي ڊبيٽ ٿئي ٿي ته سڀ کان پهريون سوال اهو ٿو اچي ته ڀلا جيڪي جيئي سنڌ جو جهنڊو استعمال ڪن ٿا اهي بخير گڏ ڇو نٿا ٿين؟ اچو ته ان نعري هيٺ پاڻ گڏيل طور تي سائين جي ايم سيد جي هڪ سئو ايڪويهين سالگرهه ڀرپور جوش ۽ جذبي سان ڀرپور تياري سان بيباڪ ٿي ڪري هن خوف جي دائري کان ٻاهر نڪري ڪري پاڻ سڀ دوست گڏجي بيهون ۽ انهن دوستن کي به آئون دعوت ڏيان ٿو جيڪي سنڌو ديش جي جدوجهد ۾ ڪنهن به پارٽي سان لاڳاپيل ناهن پر دلي طور تي سائين جي ايم سيد سان محبت ان جي نظريي سان محبت ڪن ٿا مختلف شعبن ۾ ويٺا آهن ڪي استادن ڪي وڪيلن ڪي دانشورن ڪي انجنيئرن ڪي صحافين انهن سڀن کي به اها گذارش ڪجي ٿي ته پنهنجي پنهنجي حلقي ۾ ان حوالي سان دوستن تائين اهو ميسيج پهچايو ۽ انهن کي اها دعوت ڏيو ته ڪهڙي به طريقي سان سن ۾ اچي سائين جي ايم سيد جي هڪ سو ايڪويهين سالگرهه ۾ شرڪت ڪيو. ڀرپور شرڪت ڪيو ته انهن ماڻهن کي انهي شيء جو جواب ملي جيڪي سائين جي ايم سيد کي ۽ ان جي نظريي کي متضاد ڪرڻ جي ڪوشش ڪن ٿا چند ٽڪن جي عيوض چند مراعتن جي لالچ ۾ سو اسان وڌيڪ انهن تي تنقيد به ڪونه ڪنداسين نه ئي اهي ايترا اسان جي لاء اهم آهن ته اسان انهن تي ويٺا ڳالهايون پر ايترو ضرور چونداسين جيڪي سائين جي ايم سيد کي متضاد ڪرڻ جي ڪوشش ڪن ٿا انهن کي هڪڙو ئي جواب اهو هجڻ گهرجي ته سائين جي سالگرهه جي ڏينهن سڄي سنڌي قوم، سنڌي قوم جا نوجوان، دانشور، وڪيل، استاد، ڀينرون، امڙيون، ادڙيون سڀ جو سڀ شريڪ ٿي انهن کي پنهنجي ان حرڪت جو اهڙو منهن ٽوڙ جواب ڏيو جو آئنده اهڙي قسم جي ڳالهه ڪرڻ کان اڳ ۾ هو سئو دفعا سوچين. توهان سڀن دوستن جي مهرباني. آئون توهان جو پنهنجو دوست Lala Aslam Pathan, senior vice chairman Jeay Sindh Muttahida Mahaz, Sindhu Desh مقدره، سائين جيمس درابرو.